وهنا غندير السينياتور ديالي. جو في ميتر ما سينياتور. كيف ما كتلاحظوا بالصحة والراحة. بسم الله. باش نحضروا الجينواز ديالنا غادي نحتاجو 5 ديال البيضات اللي مفرقين، البيض بوحدو والصفر بوحدو، 150 غرام ديال السنيده، 150 غرام ديال الفورز، وقبصه ديال الملحه. Pour préparer notre génoise, on a besoin de 5 œufs séparés, les jaunes, les blancs, 150 g de sucre semoule, 150 g de farine pour les gâteaux et un pinceau de sel. Oui, بنتي oui. Gâteau. نصوب لبنتي gâteau نعطيك كاع. واخا انت اللي تصوريني. لا وقولي لهم بونجور. Oui, bonjour, قولي لهم bonjour. Voilà. Bonjour. ندوزو نصوبو les blancs d'œufs. C'est beau. Oui. Oui. Voilà. On met les blancs d'œufs dans le pétrin avec une vitesse moyenne pour commencer. البيض ديال البيض غنديروه في العجانه وغادي نديرو ليه سرعه متوسطه. غادي نحيد الصوت لان الصوت ديالها مجهد. جو في faire mode silencieux parce que le bruit de le pétrin il gêne les spectateurs. برافو. انا ندير لها هذيك. كيف ما كتلاحظوا هنا غادي نبداو نضيفوا السكر سنيده على 3 ديال المرات. Comme vous voyez, on va rajouter le sucre semoule en 3 étapes. Voilà. بشويه بشويه حتى كيتجمع لينا البيض ديالنا. كيف ما كتشوفوا مورانغ عاقده. العفو. Comme vous voyez, une meringue bien ferme. On va ajouter les jaunes d'œufs. غنزيدو الصفر ديال البيض وحاولوا تطربوه ما تخليوش كرات. Essayez de mélanger les jaunes d'œufs. Voilà. Et on le fouettait avec la vitesse la plus lente du robot. ونطربوه بالسرعة الدنيا، يعني أصغر سرعة عندكم من واحد. نطربوه واحد 30 سكوند 30 ثانية ما تفوتوهاش. Comme vous voyez
كيف ما كتلاحظوا 30 ثانيه يندمج لينا الصفر مع الابيض صافي. ها لاباري ديالنا موجوده. On ajoute la farine sur le meringue. Et la même chose, on le fouette avec la plus lente vitesse pendant 30 secondes pour ne casser pas le meringue. نضيفوا الفرينه ونضربوها في سرعه منخفضه وهنا ندوزو باش ما نطحنو تهرش لينا لا الكولي ديالنا. مورانغ. On va passer pour Moi j'ai mixer utilisé notre un coulis. moule carré avec papier sulfurisé. استعملت مربع مول قالب مربع ودرت ليه ورق الزبده باش ما تلصقش ليا لاجينواس صافي. وندوزو على بركه الله نحطو لاباري ديالنا والخليط. Au four qu'on a réchauffé à 180 degrés pendant 20 minutes ولا 15 minutes عينيكم ميزانكم، ونتسناوها طيب لينا. ندوزو نصاوبو كولي دو فريز. هنا ما كاينش العبار، واحد 200 ولا 230 غرام ديال الفريز. نديرو على 3 المعالق كبار ديال السنيده. On va passer pour préparer un colis de fraises. Ici, on n'est pas besoin de grammage. 200 grammes, 230 grammes de fraises avec 3 grandes cuillères. 3 grandes cuillères de sucre saumon. Après, on le met sur un feu doux. نقصوا عليه البوطه نديروه في عافيه مهيله صافي. ومره مره كنحركوه حتى الفريز كيطلق اللبه ديالو صافي. كنميكسيوه. ها هو الكولي د فريز عندنا واجد. Pour préparer crème chantilly, on a besoin de crème liquide. À peu près 300 millilitres avec 3 grandes cuillères de sucre poudre. 300 مليلتر ديال لا كريمه ديال باش غنطلعوا نصاوبوا الكريم شونتي. ونديروا معها 3 المعالق كبار ديال السكر كلاصي. بحال قلتي 100 مليلتر كتحكم على 10 غرام ديال السكر كلاصي. وركبي السلاح المناسب. كيف ما كتلاحظوا ها الكريمه ديالنا ولات واجده. تلعبوا بها كيف ما بغيتوا. Notre crème chantilly est prête. Elle est bien faite comme vous voyez. Voilà. Maintenant, on va passer pour monter notre gâteau. Alors, on prend le moule, comme vous voyez.
on prépare le sirop. Moi, je utilise ce jus d'orange. Il est très bon. Il donne un bon goût le génoise. انا كنستعمل بريساب كيعطي واحد لو غو واعر في السقوه ديال الجينواز. نزيد عليه معلقه ديال السكر كلاصي. ما كنقصش المراحل، كنمشي معكم مرحله مرحله باش تعرفوا كل حاجه كيفاش كتصاوب وكيفاش كدار. Toujours dans mes vidéos, je prépare les choses étape par étape et je montre à mes spectateurs tout. Il n'y a pas de secret dans mes recettes. Alors, maintenant, on bipe le génoise. نسقيو الجينواز ديالنا بالجي d'orange. نسقيوها مزيان، كل ما كانت فازقه كل ما كانت كتكون بنينه. On bipe bien le génoise pour avoir un goût moelleux. On met une couche de la crème. نديرو واحد الطبقه ديال الكريمه وبملاسه. Et pour avoir quelque chose de croustillant, je vais mettre des poudres, des amandes en grains. باش تكون عندنا القرمشه في الحلوى غادي ندير اللوز مهرمش واحد شويه، وندوز نوضع الطبقه الثانيه. كيبان لكم دابا مزيان بحال هكا. ندوز نوضع الطبقه الثانيه. على قولة الله اكبر. كيف ما كتلاحظوا انا درت الطبقه الثانيه فزكتها jus d'orange. Comme vous voyez, la deuxième étage avec j'ai la bibé avec jus d'orange. Je vais mettre de la crème. Et la même chose. نفس العمليه كما درنا في الاولى غنديرو في الثانيه. نفرقوا الكريمه. بعد ما صوبت الطبقه الثانيه نضيف الطبقه الاخيره. Alors, j'ai préparé la deuxième étage. Maintenant, je vais mettre le dernier étage, le troisième, le dernier. Et la même chose, نفس العملية. صافي فينيو الجناب بحال هكا. فينيو الجناب بحال هكا بصبيعاتكم. ما تخافوش ما تحشموش. عندكم تلحسوا راكم صايمين. جيبي سباتيل ولا شي لعيبه تكون بحال المسطره غيقلو. انا غادي نستعمل هاد الكوطو باش نتخلصوا من الطبقه الزائده ديال الشونتي. كيف ما كتلاحظوا شي شحال ديال الشونتي زايد. Alors avec un règle on va essayer de surfacer le visage ديال le gâteau pour débarrasser de la crème de plus. Et en finissant, comme vous voyez, les trous.
On va essayer de griller notre amande effilée. تيطيحي نحاول نحمرو اللوز ايفيلي ديالنا يولي كروستيون يتكرمل. دابا ندوزو نحيدو المول. on va passer pour enlever le moule. Il faut y aller très doucement. شوية عليكم. Et on va finir les bords. On prend un peu de chantilly comme ça. Et on va essayer de finir les bords comme vous voyez. Maintenant on va mettre l'amande effilée. غنديرو اللوز effilé في لي كوتي في الجناب. خذوا كميشه بحال هكا ديروها على صبيعاتكم وبداو تلصقوا بحال هكا. On continue jusqu'à qu'on couvert les bords, les côtés. نكملو حتى نغطيو الجوانب كاملين. بعد ما كملنا اللوز في الجناب غندوزو نديرو السواقات ديالنا. نكملو حتى نكملو الحلوه ديالنا. On est dans les dernières étapes. حنا في المراحل النهائيه. الكولي اللي كنت صوبت درت ليه شويه ديال الكولون باش يعطينا ديك الحموريه. انا اكسبري درت هاد لي بتي بول ديال الشونتي في الجناب كوم دي فرونتيير كوم بحال الحدود باش ما يخليوش الكولي د فريز يهبط ليا في لي بور في الجناب صافي. وبداو تفرقوا بحال هكا بشويه عليكم، ما تخافوا ما والو. تحسوا بهنا عمر الجهه الاخرى.
هنا غادي ندوز نصاوب الوردة ديال الباطاموند. كيف ما كتلاحظوا كناخدو طبقة ديال الباطاموند عادية، وطبقة كنديرو ليها الكولورون احمر، وكنديروهم طوال بحال الشرائط، وكنبداو نلويوهم على بعضياتهم. فاش كنلويوهم على بعضياتهم كنبداو نهبطو هاد الجناب هادو. Alors, pour préparer fleurs en pâte amande, on prend un peu de pâte amande normale et l'autre on met un colorant rouge et on fait sur mesure des lamelles et on le roule comme ça, comme vous voyez. Voilà. Dans 2 feuilles, je ma pâte. Voilà. Très doucement, il faut y aller très doucement. Voilà. Elle est un peu collante, mais c'est pas un problème. Je vais essayer de l'enlever, comme vous voyez. Voilà. Et on fait comme ça. Vous voyez?